कोई बच्चा दसा बाल कमर छोटिया होंगे سیرت اور تاریخ پہ لکھی جا چکی انہیں چکتے رہا 14 ایسی کتاباں جنہاں دا نام قمر بنی ہاشمی غلط آکھاں دبان گونگی ہوئے صاحب دا دور کتی 32 or 34 سال عباس دی عمرے میں بشری مقام دی آخری حد تک عباس دی تاریخ پڑھی یہ بے اوکھے وقت ہے نباز چپ کر کے نبھا چھوڑے زندگی بھر عباس کا اوکھے ٹائم حسین قرآنی دواستہ نہیں دیتا ممبر دی قسم ہے قاضی دی زندگی ہے جج پہلا پڑھ جائے جتھا باپ سے نہ مجبور ہوئے جب پترا موئے پھرا قرآنی دواستہ دیتا تیرا غازی خان دے مکانیوں پوچھو سکلے جو کہہ دے دیتا جب عباس محسوس کی تے جو حسین میں نلا جا کے پھیلے نے